خیر جان باکری بہ بی، واجہ عارف بلوچ بہ بی، شاہ جان داؤدی بہ بی، یا کہ نصیب مزار بہ بی۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ سوشل میڈیا انور غلام و اوست ویلفیئر کارمستر مولا لیاقت ولی یک مسئلہ ءِ سرا اڑتگاں۔ اے درگت ءَ انور غلام ءَ سوشل میڈیا یک ڈیٹیل وائس شنگ کتگ و اے مسئلہ ءِ سرا ہبر کنگا انت۔ بیا اشکنیں وائس ءَ، بلے آئی ءَ چہ پیسر اگاں منی چینل شما سبسکرائب نہ کتا، چینل ءَ سبسکرائب بکنے، آئی ہوری ءَ گھنٹی ءِ بٹن ءَ بجنے۔ منت واراں شمے۔ گڑا من ہمے پوسٹ واجہ سدیر بلوچ ءِ ایر کت فیس بک ءَ۔ منی پوسٹ توکا نہ اوست نام ہستے، نہ کہ احساس نام ہستے، نہ اصغر زہیر ءِ، محمد جان دشتی ءِ، نہ یحییٰ کاشاپی نام ہستے، نہ واجہ مولا لیاقت ءِ گوں آئی ءِ پارٹی نام ہستے۔ من کسی نام نہ لکھتا، من چو لکھتا کہ ادارہ مردماں گوشتا سدیر بلوچ ءَ کہ تو 50 یا 40 ہزار وت شوہاز کن بیا، نی ما ترا دست گریں۔ اگہ اے بزگ کرا 40، 50 ہزار کلدار شوہاز کنے گنجائش بہ بی، ایشی ءَ ہب دریا پشت انور غلام ءِ چی ضرورت ءَ توار پر بکن؟ ایشی ءَ ملا لیاقت ءِ چی ضرورت ءَ توار پر بکن؟ اے وت کراچی ءَ زان۔ بایدیں ادارہ اے پیما مکن انت۔ اے منی غلطی ءَ۔ ہمے دمان ءَ واجہ ملا لیاقت ولی احساس کارمستر کئیت، منی پوسٹ چیرا کمنٹس کن، کمنٹس ایراں۔ ما ریکویسٹ کناں، ہما سرپدیں سنگتاں، ہما زاناں کمکے مخلصاں، واجہ ملا لیاقت کئیت گوشی کہ اے منی قانون ایں، من گوشتگ کہ 40، 50 ہزار کلدار شوہاز کن، بیا نی ما ترا دست گریں۔ گڑا من واجہ ملا لیاقت ہمودا کمنٹس چیرا گوشگا آں، من کمنٹس ایر، من ڈیلیٹ بہ نہ کناں۔ من گو واجہ من تئی نام نہ لکھتا، او نہ کہ آ مرد تئی نام گپتا، بلے تو وت کہ گوشگائے کہ من گوشتا، گڑا مطلب شی کہ واقعی آ مرد وتی جاگہ راست ایں۔ بلے آ مرد کرا 40، 50 ہزار کلدار کجا کہ شوہاز کن؟ یک غریبی مردمے کہ یک کس پجاہ نیاریت۔ آیا مردم آیا 40، 50 ہزار کلدار دینت؟ شما دست وتی دلا بکنیت۔ بلے اگاں یک مردمے پجاہ کاراں، یک سیلیبریٹی بی، مرچی اگاں من یک گروپے جوڑ بکناں، مردماں بنا دیناں، یا کہ ہما گشندہ، من گشندہ ناما گراں، چاہے خیر جان باکری بہ بی، واجہ عارف بلوچ بہ بی، شاہ جان داؤدی بہ بی، یا کہ نصیب مزار بہ بی، کہ درستیں مردمے گوشتگ انت، اے اگاں گروپے جوڑ بکنن، اے مردا بگوشن کہ ایشی ءِ ضرورت ایں، ایشی مددا بکنے۔ آیا بلوچ وتی ہمے گشندہانی کہ آیاں دوست دارنت، یا کہ ہمے ادارہ ملا لیاقت بیتیں، آئی گپا، ایشانی گپا گیشتر وزن من یک عام غریبی ءَ کہ عام بزگی ءَ۔ من ہوں زاناں کہ گپا کہ اداریاں بلوچ دئیگا انت، بلے اے مرد کایاں کجام زبان ءَ گپ جناں؟ اگاں اول اشیں کہ ہما غریب ہستاں، ہما بزگ ہستاں، ہما لاچار ہستاں، ہما دست شہار دوگ ہستاں، اشانی وہ بہت کپتگ، اشانی نصیب خرابیں کہ اے دستاں وتی انور غلام ڈولیں مردمے سرا، ملا لیاقت ولی و احساس ادارے سرا، یا کہ اوست بہ بیت، ہر کس بہ بیت، اشانی سرا دست شہار داں، آہانی وہ بہت کپتگ۔ بدبختیں قوم بلوچ مجبور لاچاریں کہ مئے کہ دست شہار دیاں۔ کس کس ءَ دو دم ما شما دشمن نہیں، بلے ما گوشیں بابا گپ مکنیت۔ گڑا کئی سرا گپ بکنیں بابا؟ مئے نمائندہ مئے سرا ظلم کن، ما شما گپ مکنیں۔ مئے اسکول خراب، ما گوشیں گپ مکنیں۔ درو مئے براتاں، اسکول ٹیچر مئے براتاں، ڈاکٹر مئے براتاں، ٹھیکیدار مئے براتاں، ادارہ کارکنو مئے براتاں، درو مئے براتاں، لیڈر مئے براتاں۔ ہر کس غلطی جوڑ دست بندے بنندے۔ ایشاں مگوشے۔ ہر چما مردم کہتے ہیں، بابا ادا شما ہور بے، یہ وہ ادارے غریبان واسطے۔ ما گوشے گیشتر بکنا ترقی۔ بلے ہما جاگہ غلط ہے، ما گوشنے غلط ہے۔ آیا یک اداری نمائندہ بے بوشی کہ تو اتکگے سوشل میڈیا گپ جتا، من ترا نی نظیراں ترا مدد نہ کنا؟ یہ گپ نہ بیتگاں گو احسان دانش گوما مدد کتی؟ وتی غلطی منتے کہ بھئی احسان دانش اتکا سوشل میڈیا گوشگے، بجائے وتی غلطی منگا الٹا ڈٹائی گوما رواں احسان دانش گوشاں تو ویڈیو ہڑکا انور غلام خلاف گپ بکن، ہنچو کہ ندیم گوما منی گوما کنگ بیت۔ بلے ہما سبق ایر منی کرا نی، ہرچ مردمے کہ چونکہ ما ای وائس ایر کناں۔ من مند مردماں گوشاں بروا در بگیجت علی ولد غلام کہنکا نشتگ۔ ای آواز منی کرا ایراں، ای پریات منی کرا ایراں، ای مرد مندا چہ ٹیلیفون کتگ، دا کراچی آتکگ، ای مردا پریات کتگ۔ بگوش کہ ترا ای مردا چچو مدد کتگ۔ مرچی نیاں، باندا کایاں، دزگٹاں دا، دزگٹاں اودا، دزگٹاں اودا۔ بھئی تو دزگٹ ئے، تو یک ادارے تو دگہ مردمے راہ دے، وتی نمائندے راہ دے، یہ چاریتے۔ گیشتر دات نہ کنے، شما کرا گنجائش نہیں، بلکہ تو من نہ، شما کروڑ پتی نہ ہے۔ یکے 2000 بدیے کم سے کم اے دل وش بی۔ شما ہرچ بیمار جارا جتنے، یکے نوک کہ تازہ کہ شما ای جارا دمانا جنے۔ یکے سفارشی بی، مزنیں مردمے بی، شاعرے بی، بلائیں گشندے بی، دمانا شما واٹس اپ گروپے جوڑ کنے۔ ایشان واسطہ پرچہ جوڑ نہ کنے؟ مطلب ہر چیزا ما سفارش ما کتا۔ ہر ہما مردم کہ سفارشی ہا واسطے ہم آیا ما دمانا ہور کنے، آیا کہ نیستیں، برو کڈے توکا۔ و تو منا الزام بدے شما اے احساس والا کہ تو چی مدد کتا، تو چی کنگا ہے، من چی کنگا ہے، چی نہ کنگا ہے، من زانا، منی اللہ زانتے و ہما بیمار زانتے۔ و ہمیں سدیرا پر جز بکن، تری مدد کیا کتگ؟ تو شتگ تو ٹیسٹ کتگاں، تو شتگ کراچی بیا، اتکا مرد کراچی آ۔ اگہ تو گوشگ کہ وت لوٹی پرائیوٹا رونتے، چوش رونتے، آ وت، بھئی چل بھئی تو شما پرائیوٹیا رواں، ما گیشتر دات نہ کنیں، یہ 5000 کلدار بزی، تو وزانے ہرچ کرے برے، یہ 10000 کلدار بزی، دگہ ما گیشتر کت نہ کنیں، مارا پرائیوٹ گنجائش نہیں، شما ایشی ہم نہ کنے۔ یار حد ہے۔ من زہم جتا وجہ، مہربانی، من ہر وقت زہم جناں۔ شما ہمیں ٹرولرانی آئیڈیاں برے بچارے، ایشانی پروفائل ہم بچارے، ایشانی پکچر ظاہر باں کہ یہ کجام مردماں، کجے مردماں یہ۔ شما منا تنقیداں نہ ترسی، نہ شما گپاں ترسی۔ شما زاہد ہر دے، ہبر دے ہرچی کہ منا شما گما درد نہ با، بلے من مولا لیاقت گاں درد باں، پچا مولا لیاقت منی برات ہیں۔ آئی کمنٹسانی وجہ چہ منا مردم زاہد ہیں، من آئی جواب دیاں۔ من سیدھا گپ جناں۔ منا گوں شما گوں ہچ وڑیں اختلافات نیست، ہچ وڑیں زہر نیست ہیں۔ ہرچ ادارے بی، ہرچ لیڈرے بی، شریں کارے کن، من اپریشیٹ کنانی۔ ہمیں مردم کائیں گوشنت بھئی، اشیا مگوش، ایا مگوش، اشی بارے ہبر مکن، وت شما چچو پوسٹ کنے۔ بلے انور غلام اگہ پوسٹے کن، ہاں، اپو چی بیتا؟ یہ چی؟ شما بیمار ہے، شما برو تو علاج بکنے۔ شما مسئلہ چی ہے؟ گپ جند ہمشے کہ انور غلام سوال کن، سوال من کناں۔ شر کنے، من شمارا اپریشیٹ کناں۔ شمئے حوصلہ کناں۔ و یہ گپا قطعاً تئی مولا لیاقت، یہ احساس مردم مکنے کہ من شمئے بیمارانی مدد نہ کتا۔ ہاں، شما سرا راہ نہ داتگاں دگہ گپے، بلے وتی ہما بیمارا جست بکنے کہ شما مدد بیتا یا نہ بیتا۔ چوشیں بیمارے در نیتیں کہ انور غلام وتی یکے کلدارا غون مکن گوں، یکے کلدارا مان مکنتی منی واجہ۔ من شما پیمیں مردمے نہ، شما کیسگاں وتی کیسگاں شما گا مار وپتا، بلے منی گا مار نہ وپتا۔ اگہ منی گا مار وپتیں گڑا ما چہ شمارا سیرتر بیتگتاں۔ منی گپانی کنگ ءِ مقصد مرچی ہمشہ کہ منا بازیں مردم جست کنگے کہ وجہ چی ہیں، شمئے چی بیتا؟ وجہ ہمشی، وجہ چہ سدیر گپائیں، وجہ چہ ہمیں پبلسٹی گپائیں کہ یہ مردم گوشاں کہ ما پبلسٹی کنیں برابریں، دگہ مردم پبلسٹی کا غلط ہیں۔ ما جاگہ رویں، آ جاگہ برابریں، دگہ مردمے رو آ غدارے۔ ای ٹپا جنگا یلو دیگے چا۔ تو یک ادارے ہے، یک دیمے تو گوشے من اوست برابریں، من اوست یکیں۔ دومی نیمگا اونڈال بورگا ہے، منافق ہمیشہ گوشاں۔ من ہرچ گپے کناں، ادا کاں سوشل میڈیا قوم دیمے کنانی۔ قوم گپا چیچو اتفاق کاں، قوم اتفاق نہ کاں، یک ہما زادوک چیچو زاہد یاں، یک چیچو ساڑا انت، چیچو سرپد باں، آ ہمانی دستا انت۔ من وتی گپ ءَ دیما کناں۔ پشت ءَ یکے گواہ نہ داں، منی مخالف ہم گواہ نہ دیاں کہ انور غلام ءِ یک آواز، یک تواربندے شنگ بیتا کجام مردم ءِ خلاف ءَ۔ من ہرچ گپے کتا دیما کتا، دیما اتکاں گپ جتگ وتی۔ من ترا ہوں ریکویسٹ کناں واجہ کہ تو دیما گپ بجاں۔ ای اسکرین شاٹ گرگا رہ دگا یلو کن، ای وائس انت دگہ سرا یلو کن، او ای گپا مکن ہم کہ تو ای گپ نہ کتگاں، تی درستیں وائس، تی درستیں ثبوت منی کرا ایراں۔ ہما افیکٹ گوں ما گوشگانے۔ من گوشت میں تئی ہون دشمناں، احساس ہون دشمناں، او است ہم دشمناں، بلے شما دوست بے وجہ۔ شما صرف دپا دوست ہے۔ دلانی توکا شما یکی دومی کو انڈالاں برگائے۔ شمارا تپر گون وتی پاداں وت برگائے۔ شمارا انور غلام نقصان دیگا نہیں، شمارا شمے شریں کرد نقصان دیگیں۔ شمارا شمئے مردمانی ہما کرا روگ تورینگا منی واجہ۔ اگاں چہ تنقید ءَ بچگ لوٹ ئے، گڑا احساس ءِ لوگوا بجن، ملا لیاقت ءِ لوگوا مجن۔ ملا لیاقت ءَ وتی زراں چہ ایمبولانس نہ داتا، اے ایمبولانس ملا ماجد ءَ یک بحرینی شیخے کرا پچ گپتگاں، پریا تو داتگاں ترا، اللہ یہ جزا خیر بداں۔ تو پبلسٹی اشیا گوشنتے، انور غلام ءَ پبلسٹی ءِ ضرورت نہیں۔ وت پبلسٹی مکنیت۔ بیمار کایاں، بیماراں شریں گورا ڈیل بکنیت۔ ہرچ بیمارا اگاں یک بیمارے مجبور بی پدا سوشل میڈیا کیت، گڑا آئیا مگوشت کہ نی ما ترا دست نہ گریں، پرچا کہ شما وتی کیسگاں چہ دئیگے نیتے، شمارا ہمے گریب دئیگا انتے۔ ہر کسا یک چما بچاریت۔ ہر کسا ہرچ زاہے دیگی گیں، ہرچ ہبرے کنگی اجازت انتی۔ پرچا کہ ہرچ حقیں گپ کنوک، راستیں گپ کنوک، تچکیں گپ کنوک، دیم پہ دیم گپ کنوک زاہ وارت۔ مخالفت برداشت کن، بلے دیما واہ واہ کنوک، دیما جیو جان کنوک، دیما کولی قربان کنوک، پشتا انڈالاں بروکیں مردماں مہلوک سر سرا کن، سرانی تاج کنتے۔ بلے ہر وقت راست زندگ بیت۔ و من ترا یک ریکویسٹے کہ تو منی برات ئے، اے ڈولیں پوسٹ کنگ ہر 5 سیکنڈ ءَ، چچوریں پوسٹ کنگ، سبکیں پوسٹ کنگ ءَ من تو وت سبک بیں۔ من زیک مجبور بیتاں تئی ہمے پوسٹانی کنگ ءِ واجہ ءَ۔ من گپ سر ہلاس کتا، بلے مردم منا جست کنگا یاں، مردم پوسٹ لکھگا یاں، مردم ہبر کنگا یاں۔ اے مرد ہبر کنگیں، اودا گوشگیں، واٹس ایپانی توکا مرد ہبر کنگیں، گوشگیں، وتی صفائی ءَ دئیگیں، گڑا منا ہم حق ہستے کہ من وتی صفائی ءَ ہم بدیاں کہ اصل گپ جند چی بیتگ۔ من گپ ہلاس کتا، من گپ ءَ ہلاس کناں، من گپ ءَ، من کرا ہچ ایشو نیستیں۔ بلے ہرچ ہما مردمے گپانی توکا دگہ سوچ، واٹس ایپانی توکا دگہ جاگہ مردمانی کرا گپاں گوشی کہ ما چو چش کتا، انور من سرا وت نہ کپگیں، انور منا وسرا الزام جنگیں، گڑا منا حق ہستے کہ من وتی دفاع ءَ وتی قوم دیما بکناں۔ اصل گپا بگوشاں کہ اصل وجہ چی ایں۔ سلامت بات ئے۔ و منی زیکیں یک پوسٹے من ایر کتگا، یک عکسے ایر کتگا، اگاں آ عکس منی دوستداروکیں برات، منی گوہارانی دل آزاری بیتا، چہ من ہاں پہلی لوٹاں۔ پرچا ہچ مردما چو ایچو تنگ مکنیت، ایچو زاہ و بد مکنیت کہ آ ایچو جذباتا بے مجبور بکنت، چہ قدمے چیز بکنت۔ من ہوں انسانے آں، من ہوں بلوچ چکے آں، من ہوں درد باں، منا ہوں فیلنگ ہستیں، منا ہوں فیملی ہستیں، منی مردم ہوں شمئے اے کمنٹساں گوش دارنت، لیکن ادا ہچ نہ گوشاں، جواب نہ دے۔ مطلب یہ نہیں کہ منا کس نہیں، من لاوارث آں، شما ہرچی منا زاہ دے، منا ہرچی بد دے، ہرچی گوشے، کس شمارا اودا گوشگا نہیں۔ درست ایراں شمئے کمنٹس ایراں کہ شما کجام زبان استعمال کتگ مردماں، بلے افسوس من ہمے واسطہ بی کہ یک ادارے ءِ سربراہ پوسٹاں ایر کاں مردم زاہ دیاں، ادارے مردم کندیت ایں، نہ گوشی کہ شما زاہ و بد مکنے۔ تنقید بکنیت، اختلافات بداریت، وتی گپا ایر بکنیت، بلے زاہ و بد کہ باندا شمئے چم جہل مبن کہ تو کجام زبان منی گوما استعمال کتا۔ شمئے گوشگا نہ من انیتا جلیل باں، شمئے گوشگا نہ منی دپ پوکی بی، نہ من جنینے باں، ہرچی شما گوشے بگوشے۔ بلے من حقیں گپ گوشگا، داں کہ منا ساہ مانے، آ ہر کس بی منی دیما، من وتی حقیں گپا گوشاں۔ سوال کنگ منی حق ایں، جواب دیگ شمئے فرض ایں۔ نی شمئے آ کردار سرا داریتے کہ شما جواب مردمانی آ کجام وڑا دے۔ زاہ دے مردما، وتی مردما پرمائے، وتی آوازا برز کنے، وتی دومیگا دبائنے، یکے شائستگی گوما، ادب گوما، دلیل گوما، اخلاق گوما وتی سوالانی جوابا دئے و قصہ ہلاس کنے۔ اے شمئے دستا ایں۔ سلامت باتے۔ اللہ شمارا سلامت کنات، اللہ شمارا گیشتر کامیاب بکنات۔ اگہ منی گپاں توکا ردی بیتا، من چہ براتاں پہلی لوٹاں، بلے اے حقیں گپاں کہ من اے کتگاں۔ سلامت۔